قلت يا رسول الله صلى الله عليه وسلم إنه ليس لي من شيء إلا ما كان عليه سبيل القوم بما أمدادك فيوك عليه. وفي الباب عن عائشة وأبي هريرة رضي الله عنه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. باب ما جاء في السخاء. بعد تمخير في سخاء سخاء إعطاء ما ينبغي لمن ينبغي تبعه. ارشد دفاع بخاري کے رسول الله صلى الله عليه وسلم كان أجود من الريح المرسلة تبعيدا. ما بين السخاء ومن خلق خاص کئی بچا پوری و اموال پوری. حالانکہ ما بين السخاء مختص اموال پوری ندا. سخاء ستوي اعطاء ما ينبغي لمن ينبغي. سوچ چاہتا دا علم ضرورت ہوتا ہوتا علم خودام سخاء دا. چاہتا دا جامع ضرورت دے دا روڑے ورکے دا سخاء ندا. اغل جامع ورکے دا سخاء. جو سڑی ہوگی دا روڑے ضرورت دے ونا اوتا والا ساپلے اخلیم نا اغل چکمشی مناسب دے اغل اور بیا میں دا طویل ہو چی جود خاص دے و سخاء عامل یادی نہیں کرتے. اور بیا میں دام در طویل ہو کہ سخاء مالی کثیرہ انفاق نہ ہوئے نسبت مالی مصروف ما بقیت ہوتا. اگر حضرت ابوبکر صدیق مثال میں در کرے اگر طول مال خیرات کا سرا دینا چی مالی کم. حضرت عمر نیم خیرات کا نگونا مالی مصروف ما بقیت دا عمر نیم و نیم پاتے دا ابوبکر سب نو پاتے نو دیتا سخاء ہوئی. والبسی شروزہ ہوئی اسماء بنت ابی بکر عائشہ صدیقی خوردا اللاتی قالت قلت يا رسول الله انه ليس لي من شيء تمام سماع بل نشتا بل ما تنجد شاف بل جهيدي دفلا دا مهري خامن ولا ورکڑی یا دفلا سمان ورطرفاتی الا ارخد علی الزبیر مگر اغش الزبیر ما لرو كما خامن أفأعطي. وفي رواية أفأتصدق قال نعم لا تبكي مزمتا لوخي مبندوا انفاق نکے فیوکا علیکی وطابا مزبنشی اللہ وطابا اللہ لوخي بنشی یا لا تحصي راوی شمیرا مجھے ورکے فیوکسو علیکی وطابا وشمیر لشی کتا بشمیر ورکے وطابا وشمیر بیلا نرکے دا خودر ہمی مانا اکلا نورا خبر عام دا انفاق بندے او لوخی تڑی و مزی بندے دا سمکوا یا با اللہ دا خبر خدانی مزی اتڑی در باندے بے بن کی نوارکوا انفقی عائشی صدیقی دویرہ بشی ولا تحصی دا اغیمانا دا لا تحصی راہے دار روایتنا کہ بیشمیر ورکوا ورکسیشا. وفي الباب عن عائشة وأبي هريرة رضي الله عنهما هذا الحديث حسن صحيح ورواه هذا الحديث بهذا اللسان عن ابي هريرة عن عباد بن عبد الله بن الزبير عن اسماء بنت ابي بكر رضي الله عنهما ورواه غيره هذا عن ايوب ولم يذكر في عباد بن عبد الله بن الزبير. وبه قال حدثنا حسن قال حدثنا سيد بن محمد والرواه عن احمد سعيد عن الاعرج عن ابي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال السخي غريب مال ورکئی سخی وریا زیدی سرازی دا سخی بخیل اذا اللہ حقم نورکئی و دا بندم نورکئی سخی دا اللہ حقم ورکی زکاة ورکئی او یوال زکاة نگی ورکی زیدو نگی مرخلا دا مازی نفقدا دا بچو نفقدا دا جار سرخوست سلوک دے اغل نفقا ورکول دی دا حقوق رنشی دے پمان کے نو پٹول استقلال زید اللہ کا یا صفت بلا کیف دے متشابہات یا دا اللہ رحمت دا او قریب من الجنت بس کساتیو دلیق بجنت دی قریب من الناس خلقم تجد دے صورت عبانہ کی یک سڑی رضی رسلی سڑی دے سبارہ درائی کی اخلاق خدی او بعید نار نلے او بخیل بعید من اللہ دے قد اللہ حقم نور کے دا بندم نور کے او بعید دا جنت نری دوزخ دا بزی پکیڑا بولنگی کی بیا بزی بعید من الناس خلق دان ساتیو سخیر پکیڑی تو قریب من الناس وقبر کی بقور کے سوزی او جاہل سخی احد دے زیادہ عابد بخیلنا
ولي حب الدنيا رأس كل خطيئة اختقبلنا في عبادت کو کے دیر دا عابد لیکن مالیاتو کے حقوق نوار کے سخانہ کے مال دے وقت حقوق الدنیا رأس كل خطيئة والبسيشا هذا في عبادات ونمال ورقول سخاري ربك ترى مان سرمدي منا كرمي هذا حديث غريب لا نعرفه من حديث يحيى بن سعيد أن رجع أبي هريرة رضي الله عنه إلا من حديث سعيد بن محمد أو يبي متفرد نے اور سعيد بن محمد تقول نور خلق پرواد دي حديث کی مخالفت کرے يحيى بن سعيد انما روى عن يحيى بن سعيد عن عائشة شيخ مرسل كل وقت يحيى بن سعيد او دا ابو هريره پمینس کے اعرج سو کو پکی اعرج دیکھ واسطہ دا اعرج ختم کړه نو مرسل په معنا د منقطع دی اخلي منقطع کا صحابي کو پکشته دی عائشہ او ما د تسویل ما د مرسل خفي اغشته ازنګا اغدا يحيى بن سعيد او عائشہ زمانہ یو د ملاقات نه دي شوی ورپسې شاه ما جاء في الدخل وبه قال حدثنا ابو حفص عن مالك قال حدثنا ابو داود قال حدثنا صدقه بن موسى قال حدثنا مالك بن دينار عن عبد الله بن مالك الحداني عن ابي سعيد الخدري رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم خصلتان لا تتبعان في مؤمن كامل مراد دے او یا نفس مومن کا بخل و بدخوئی دادوا یا بخیل خوی بیخی او یا خوی او بخیل بانی او کدوالا جمع شوک بخیل جو میں خوی خرام دے زکاة نور کی صدقے نور کی موفرا بچو سرا صدقہ نور کی جماعت کی ضرورت شبل ابن السبیل او دی نور کئی نداب بیا مسلمان دی کامل دا منافق عملی بھی او یا بار مسلمان نی دا منافق بھی دا رسول اللہ مبارک زمانہ کی دا صفت ہو دا دوارا چی بچا کی جمع اب مسلمان و صحابی نو اب بیا منافق ہو یا دا کل زمانے خبر گئی یا دا مومن کاملہ و خلا ورپسیشا حدثنا بيان ابي هريره رضي الله عنه هذا حديث غريب لا نعرفه الا من حديث صدقه بن موسى وبه قال حدثنا احمد بن مني قال حدثنا يزيد بن هارون قال حدثنا صدقه بن موسى عن بن سبحان عن رجل عن ابي بكر الصديق رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال لا يدخل الجنه حق وحق شلبات تو کبات چلونه دی خان کو سره د دوکې بیا قسمونه دي دخول اولی بن داخلی کہ دوزخ کیوں ڈگیگی دیوا او یا پا قبر کی با دا جنت باقچہ بپنی دا اور بائی ولا بخیل نمح کے لا تاکید دے ولا لا حق نور کی نبندہ نور گئی ولا منان اغدے صدقاول کو پہ احسانون کی لا تجلو صدقات کن بالمن اللہ دربارہ نکی انفاقا وشابدے وبه قال حدثنا محمد بن رافع قال حدثنا عبد الرزاق بن بشر بن رافع يحمل ابي كثير عن ابي سلمة عن ابي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم المؤمن رجل كريم غیر ستر بھی لکھئے گی دوکہ کی گی غیر معنی سر زر دوکہ کی گی یعنی فقر جا خبومان کے مسلمان خدا صفت دے او کریم سخی دے والفاجر خب چلباز دے خب چلباز دوکہ با ما مانا دا توقع اور لئیم کنجس دے انکہ بخیل اور لئیم کے سفر دے بخیل آگے تو چبل نور گئی او کنجس لئیم آگے تو چیز نہ پزار لگئی نہ پبل لگئی دا چیلے فیم پجام کی نلشی پجب وخلے لشی اسو دفعی آواز دونری او سوکرا پس جام رودری دون غٹ سخیرے مسجدہ هذا حديث غريب لا نعرفه الا من هذا الوجه او وجہ سے لکم لینا پر کی تفرد دے بشر ابن رافع پہ متفرد دے شبہ لما جاء في النفقة عن النهري وبه قال فرد دفع اہل العیال نفقہ نو بفرد کے ثواب دے نفل نزیاتی شبہ وبه قال حدثنا احمد بن محمد قال حدثنا عبد الله بن مبارك عن شعبة عن علي بن ثابت عن عبد الله بن يزيد عن ابي مسعود رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال فقد الرجل اور مومنان مجھے ثواب پہ میں انہیں شدہ کو مغفر اللہ فرض کے وہ ثواب زیاد دے ثواب صدقی کی گی شبہ وفي الباب عن عبد الله بن عمرو وعمرو بن أمية وأبي هريرة رضي الله عنه هذا حديث حسن صحيح وبه قال حدثنا قتيبة قال حدثنا حماد بن زيد عن أيوب عن أبي قلابة عن أبي أسماء زبان رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال ابذل الدينار دينار يكتبه الرجل على هذه سوقة عول وجود وشكاة الرجوع یا تا رجوع کرے یا خدا بچری ولا فرض فرض ثواب زیاد ہے او بل دینار ينفق على دابة في سبيل الله جهاد کے
یا دعوی مراد داری کہ دعوت اللہ لپیدے یا تعلم لپیدے موٹر ملاقات لپیدے دوستانو ملاقات لپیدے ہر جہاد حج لپیدے عمرہ دا بواندی نن سبا پکی سب تاثیر دے موٹر لپی خرچہ کے او درس لپیدے جہاد لپیدے موٹر ملاقات دوستانو موٹر سے ٹوٹ پکیارے ودینار ينفق رجل على اصحابی فی سبیل اللہ اب عموماً پر ماتا تو نبی فی سبیل اللہ جہاد باندې انصاف دے سبیل لارے توئی مراد تینا سبب موسیلہ دے دا اللہ دا رضا نو دا عموماً دا الفاظ پا جہاد کے استعمالی گئی عمومی قیاساً نورم پا کدا خیلم ہر اغلار کدا اللہ دا رضا سببی قال ابو بدأ النبی بالعیاد بدأ ثم قال ای رجل قال کہ نبی یاقو ابو قلابت راجیرے او یا رسول اللہ مبارک دا کم سڑی دے لوی اجر دا اغشانا کہ انفاق کی فرعیان لبو صغار لابد در معشومان بشیری یعبهم اللہ بھی اللہ پاک دامن کئی دا بچی پا دسارا دسنے پاک دامن کئی دا سوالنا کدے پہ خاتیانے کی سوال بکئی کدے پہ خاتیانے کی بھرونو کے بلار خصور کی گردی آو گناہونا بکئی اغینے پہ پاک دامن کی ویغنیہم اللہ بھی واللہ تدب سبب غیب بے پرواہ کی غنیانی کی بے پرواہ بنتا لاس دلی سی وقصور کے منڈے نوائی ورپسے شاہ باب ما جاء في صياغته وبه قال حدثنا قتيبة قال حدثنا الليث بن سعد عن سعيد بن ابي سعيد المقبوري عن ابي شريح العجبي رضي الله عنه انه قال انصرت عيا يا رسول الله صلى الله عليه وسلم وسكعت اذنها يحين ما بھی دعولی ہوئی کہ منظر میں بھی آتے حدیث میں آتے شابہ وسكعت اذنها يحين تكلم به قال فكان يؤمن بالله واليوم الاخر فليكرم سيفه وجائزته وقال وما جائزته علماء الاتباع وجبه جواب میں پر اتباع وقائل کے ٹول ڈالا ایمان باللہ کے دا اللہ طول و صاف رہا ہے او ایمان بالیوم الاخر کے طول قبر و نشر و حشر و جہنم و دوزخ و حساب و کتاب او ایمان بالرسول و پکرہ ہے لیکن دا ہم اخوہ اللہ ندی لذا ہم تعلق کی رسول و کتاب در سب خود لے تو یہ خدا طول آقا ہے دوئے میں تبلا وجم دوئے و بیا بیا رہتا ہے مردانہ فضل رہتی کہ ایمان باللہ کے اب دیتے اشارت یوم الاخر معاد نو اللہ باندی ایمان تقاضا دے خبر کرتے راکار ہوگا ولی کدے انہی یوم الاخر کے دنہ تک ہوستا ہے بل یکرم زیف ابو دمیل میں اکرام دیو کی اکرام عام دے سڑی خوشی معتبدہ میں اکرام دے کہ تاندی وہ تا گنجے نہ کے روڑے پہ اپنے اوپر پہ اس کے سوری دے کے نے وگی خبری وصل ہوگے تاکولی کرام مسلم دے او عطیہ والا ورکے حدیہ والا ورکے وذ جائزته فیکرم ذیفه جائزته جائزہ ستوائی روپے ماحدر چے روپے وزر سور کے دیتا جائزہ تکو کہ دیتا راتو یو بدل دے دیتا راتو یو حق تے پتا کہ در یو شے ورکے قال وما جائزته قال یوم ولیلتو یورد و شپا کیونکہ اگر زمانے کے خفیادہ و دسالوں سفر حضور سے بچا کر لڑل مداروز بے خامخا دے رولا زمون رشتہ داران مدار سے بڑی کلی کی رزدے پڑے رزدے کلی کی مبش پر دے رولا خود خود اپچا کر لدی کہ مو بچے زماندار تخبلوان مکر لڑل قدریت پہ ہم دے رولا حضر ہمارے یار اس خلق قدر خدا اختار آئے ابلاغ نیت کے مواصلات مخلق سابدار کے منجگر راشی قریب اقواب خلق خلق ساتھ عثمانون و تورندود و تورندود و عثمانون دستر اللہ تل قدرش پہ بین بولے نو سبری جائزہ یومن دیتا جائزہ والے وی تراتو بدل شو جائزہ ما حضرت سے تیاری غوالا بانکا تیرے سر جو تاتا ہوئی تکلم مکاوا او یوم بے بطر کوئی قدر ایسے جرگوڑے لال نکا پہ خپکے گا ولی ما حضر بیا وصلا بل سویہ بنی بیا وزیافت سلاست ایام دا وقت دا زیافت من مسیح بیا ولی تکلم کا پخواران کی وما کان بعد ذالک صدقہ بیا اختاقو حلت ورکے والا ہم بہتر دا جبیان ورکے والا صدقہ دا مفادل ورکا او گلی نو سے طریقے سربانا ورطا ہوگا چیر زمان سے ضروریات نہیں کتا تو خفا نشے او یاد کرتظر کی تخفا نشے ومن کان یؤمن باللہ واليوم الآخر فلیقل خیرا خیر کی کہیں او لیسکت یاد چپشی یاد دین خبر کا وخیر عمل بالمعروف نہ ہے منکر قرآن سنت یاد آیا او یاد چپشا دیر خبر مکوا قام خان کرائی دیر خبر کئی غیبت دیوزی دیر خبر خدای سرساری بطوی حدیث کی وراشی او علی اللہ بنی شیخ خلقا ورپسی جمالانا وبه قال حدثنا ابن ابي عمر قال حدثنا سفيان عن ابن عجلان عن سعيد بن
الزهري عن ابي شريح الكبير رضي الله عنه. घर में दुश्मन घर में दुश्मन अपन कई बार इंशाअल्लाह खुदा अलग कम तालिबान से बारह फरवरी की खैर अलग लाने और तरफ तक है यानी उतरे गया और तमाम अपन कई रसूलुल्लाह मुबारक ने मक्का बारह फरवरी और तब उतरे था और सब يقول بانه حديث عهد بربه بلا الله نبي نعمت الله دو فرمائشا رسول الله صلى الله عليه وسلم قال صيام ثلاثة أيام وجاهدته يوم ويوم ما أمكن بعد ذلك فقد ولكن لا يحل له ان يسبح عنده هذا بالملل الذي رواه يدي مقيم شيء سواء يسبي يوديك اقامت كول حتى يحرجه يا يحرجه لا يسبي عنده لا يقيم عنده حتى يستطيع المنل او قال الشيخ توي انما حتى يحرجه اخرج يحرج يحرج يزيد عليه asali jaga tanpa tujuan ini dalil ambil masih ocer gaya orang orang mana be orang ocer gaya tu dah ada orang ocer gaya di mana mali dari polanya dah ada para mali rasa sahaja lewa akhirnya gaya ocer gaya itu beda awal memaafkan boleh juga apa nugulara bagian orang pada tapi dia bukan gol mail itu jika nak halas bajira sudah tempat dikirari notari boleh okey mail إذا فتولس بجيرة شيء نقام خدي خدا دولس برودا ببيو بريكنا أو شلون ميل ما إذا فتوا غريب بجيرة بجيرة جو هرمي هو بنت باس برودا بلاس شيء وربسيشا أمانة قولي لا يسمع عنده يعني طيب لا يقيم عنده حتى يشد على صاحب المنزل والحرم وسير إنما هو حتى يحجر ويقول حتى يسيق عليه وفي الباب عن عائشة وأبي هريرة رضي الله عنهما وقد رواه مالك بن أنس والليث بن سعد عن سعيد الخدري هذا حديث حسن صحيح وابو شريح الخزاعي والكعبي والعجمي واسمه خويلد بن عمرو فما جاء في السيارة كل على قيام دوي خدمتك أرملة كل تويتي في جنة شبده وبه قال حدثنا النصاري قال حدثنا مالك قال حدثنا مالك عن صفوان بن سليم رضي الله عنه عن يقرأ إلى النبي صلى الله عليه وسلم قال السعي على الوجه والتسكين بالمجاهد من لا زوج من أرملة ستوي من لا زوج لها برابر خبر ذكواته كله خامس أو بسر نعماتنا نكره جواب نقدر محتاج المجاهد في سبيل الله مجاهد أول تشبيه والكي ما الشقيق الروح لك لك فجهاد کی روح بدلنی مسئلہ سخت ہے نمال وقت کرنا ہے مسئلہ سخت ہے ہاں او الذي يصومنا ويقوم الليل وبه قال حدثنا النصاري قال حدثنا مالك بن رسول الله سيدنا ابي عبيد عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم مثل ذلك وهذا حديث حسن صحيح غريب ابو الغيث اسمه سالم بن عبد الله بن مطيع رضي الله عنه وسور بن يزيد الشامي وسور بن زيد المدني فما جاء في طلب الوجه وحسن البشر ونورد البشر طلاقه الوجه دوي بمعنى شفنا وتصديق الجيكر او يا دانا ما کے بچوں تک اندر کے دور خلقتا تو بس میں وقت خیاری في دا گناہ لنا نوادي حرام دي محبت اصل خوشالك شيخ خوشالك جاوده وبه قال حدثنا قتيبة قال حدثنا المنكدر محمد بن منكدر عن ابي جابر بن عبد الله رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم بالمعروف صدقه کے بل خیر نہ نشديو كذا معروف كه دام بلتا خير او معروف ده تمامين وستوي ما عرف من الشرع ما عرف حسنه من الشرع او منكر ما انكره الشارع تعليم الانكار كده كل معروف مستحب سنه واجب فرض كل ورزي ويجي وبسيجا وإن من المعروف أن الله خلق وجه الكلمة وتبلغ من تبلغ به إلى وفي الباب عن أبي ذر رضي الله عنه باب ما جاء في الصدق والكذب وفيه قال قول مقابل قواعد السر وكذب تعالى مقابل تبين جيجي شاف وده صدق حق ولا قول ذيك فعل ذيك هر حال ذيك او مطابق واقع حق او ده كذب باطل ولا القول ذيك فعل ذيك او هر حال ذيك او مطابق كل مسألة وبه قال حدثنا حنان قال حدثنا ابو معاوية عن شقيق بن سلمة
مسعود رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم عليكم بالصدق بين بيان البر جامع خیرات کو دیکھا څومره چې سړی رښتیا وایي الله خوشاله دی رښتیا وایي نو تا باندې به د خلکو اعتماد کړي دروغ نه وایي خلک به د نفرت نه کړي دروغ نه وایي خلک به در باندې په مشوره کې اعتماد کوي مشوره به سره کړي دروغ نه وایي رښتیا خبرې کوي خلک به خبره مانی دا مناسب رښتیا وایي دروغ نه وایي ټول ډېرې خبرې دي بین البر یهدی الى الجنه وما يزال الرجل يصدق رښتیا خبرې کوي او قصد صدق کوي یعنی هر وخت اراده صدق کوي قصد رښتیا وایي او قصد یعنی نیت یې کې د بدل رښتیا وایي مبالغه ده حتی یكتب عند الله صدیقا ما شاء الله د صدیق لوړه مرتبه ده نبوت په دې نمبر چې صحیفه د صدیقینو کې لیکل شي نو که الله فرښتې یادای ملائکه اعلی کې نو زید صدیق الله په دې نو یادای ورپسې شاه وإياكم والكذب فقول ما هو كذب معنا فقول دي حال دي فعل دي عمل دي مطابق نواقين دي ويهدي إلى الفجور ولي خلق بعد اعتبار نكي غلابة كي دروب روي ناقبة كي دروب يقول رشتوني صليق لا ناقني شيء بولي لا بخلق دي تنموز كي ولي دي دروب نواي رشتوني صليق دروب مدردنا كوري على كولي كوري وجه دروب دي وجه ما هو كيالنا وجه رشتوني ركونا قردي وجه بيكونا نمتاز رښتونی سړی به موږ ته پرېږدي لار ته موږ موږ ته ولې ونه کړو نو دې خو دروغ نه وایي نو بیا به نه پرېږدي او دروغ نه په مهرباني وکړي هلته مې کړی دلته مې کړی او فجور یهدي إلى النار وما يزال العبد يكذب ثبت یو ځل چې باندې انسان مجبوره دی او چې همیشه کوي نو یتحرر قصد د دروغ کوي دا دروغ وایي پرېږدي پلار ته مور ته استاد ته حتی یكتب عند الله کذابا کما صحیفه د کذابینو نوم لیکل شي قال لا يا دي ما شاء الله سبحانه خطرناك فرشتي يا دي ولا يا دي كاسي كذاب كاذب منا مبالغه ذكر يوم لنا میں شدرو کوئی اور بسیشا اور پھر راجا میں بھی ادا کر دیا روان اور نن سبا دروغ د لیډر دربار د پټه د پر خلک ډیر دروغ وایي دا ډېر خطرناک جرم دی مولانا صاحب ها وفي باب عن ابي بكر الصديق وعمر وعبد الله الشريف وابن عمر رضي الله عنهما هذا حديث حسن صحيح وفيه قال حدثنا يحيى بن موسى قال قلت عبد الرحمن بن عبد الحسن قال حدثت حدثكم هذا استفهام بك مقدر عبد العزيز بن ابي رواد حدثكم عبد العزيز دا سوقي دا يحيى بن موسى عبد الرحيم داوي كتاب عبد العزيز نافع عن ابن عمر عن النبي صلى الله عليه وسلم حديث بيله رسل الارشاد نسني قال يحيى وي فاقر به عبد الرحيم بن مارون ما اقراره بنعم ذا حديث رات بيله سبعي اذا كذب العبد تباعد عنه الملك ميلا يوم ملت فرشت التخدير من نتن ما جاء به دبرونية الأغسلنا جرات نبري لدرجة بعد السلام مولانا صاحب تري معنا صدا بعض علماء مجازي معنا ہے کہ نفرت کی درو فرشتے نفرت دے گئی ذریعہ دامان اور فرشتوں نے رحمت فرشتے مرادی اور بعض علماء کو کہ مراد دینا کرام الکاتبین نہیں لے تجار سے کمی دیکھے نہیں لیکن ډېر نقل خبردار ته ما کړی و یادي مې اعراض دي عالم په عالم مثال کې اجساد دي او چې څنګه د مادیات په واسطه دا کې عالم مثال کې د غیر مادي سيزونو خواص شته د نه خاصیت سره خوشبویا ده خوشبوئی دي د حدث کې د کل څه خوشبو دي نه کې خوشبوئی دي او د ګناه خاصیت سره خوشبوئی موږ یې نه محسوسو او قیامت کې بیا موږ هم نه محسوسو دنيا خاصية يا أو ده گناه خاصية سره دنيا خاصية سره دا خوشبوئی کوي او گناه خوشبوئی نه کوي هغه بدبوئی کوي دا څه ډېر خپل نقطه وي حدیث کې کوم ځای کې موږ دعا کوو یا الله مغفر خطايا بالماء والثلج والبرد خدای د ما ګناهونه په اوبو او په واوره او په ګلې باندې ویني هغه سمانا ده بعض علماء مبالغه تقدیر مراد مجازي معنی اور بعض علماء وی شمول د انواع او رحمت مراد دي بعض وقت رحمتي او بعض وقت غلې رحمتي ها د یخني وسره پیدا شي بعض وقت ور به رحمت دي نو شمول د انواع لیکن تمام تخول خبر وکړه چې د ګناه خاصیت سره ګرام دي څه دی ګرام او ګرمي کې ډیر زیات په څه ختمي بیا
فواورا فقداء والبسيطة فبارا وذكر ذكر كي والبسيطة لا يتناشنا نقطة هذا حديث حسن غريب لا نعرفه الا من هذا البيت تفرد به عبد الرحيم بن هارون باب ما جاء في الفحش وبه قال حدثنا عبد الرحيم بن هارون ابن متفرد وهارون لفظ عالمية ابن جمام دقان غير منصرف دقان وبه قال حدثنا فحدث به كل ما يشتد قبحه بس من الذنوب والمعاصي من الذنوب هذا يستوي وكثيرا ما لديه اطلاق بالزنا او بقى خصلة قبيحة كل ما يشتد قبحه قبح زيادتين أغيثوي من الذنوب والمعاصي وكثيرا ما إطلاق بالزنا او بدواعي الزنا أقوال قبيحة خصال قبيحة أفعال قبيحة أقوال أفعال خصال قبيحة ذكر استعماله شباب وبه قال حدثنا محمد بن الله وغيره قال حدثنا عبد الرزاق بن ثابت عن انس رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم ما كان يقول في شيء نبي بحوث بيوم مجلس كيف يوشيك إلا شانه أغتول شيء غندكي عجنيكي يوم مجلس كيف بحوث كشيلك ويقول مجلس غندك خلق من جنة يوم صلي وتقدير في بعض المولا أو يوم فحش خبرة يوم خلق ويلي خطأ لك ومن يوم لك يرسل سطوات لنا يوم صلي درس يوم بدر كذا خلق من فحش خبرة وذي ويلي خبرانك ويرسل برباد تلميذ نبي لك أبوه كي صلي وساس كي متعاد برباد شيء وما كان الحياء في جهة الحياء ما بكردا إلا زانه مگر ناشي مزين کی بقول دے فعل دے مجلس دے ارجوی ترغیب وکی حياة تفصيلات مبيني وبالباب عن عائشة قال ابن سعد حديث حسن غريب جرابة بلا عالم الله من حديث عبد الرزاق وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا أبو داود قال أنبأنا شعبة عن الأعمش قال سمعت أبا وائل يحدث عن مسروق عن عبد الله بن عمرو رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم خياركم أحسنكم أخلاقا كل يقول ستوي على كما خلي لك الله سلام كل يقول كله الله نفس بغير الله إطاعت के पैगंबर पाक के मुखलिफ भी करे पैगंबर ना फरमाने लगे इताअत के मखलूक पाक के मुखलिफ भी इस्तेमाल है मुसलमान का दर्द न रसे मुसलमान का बेहतर रसे मखबत रख खुशादा और तुम रब बेहतरीन तिबत वला बिल्कुल नबी फाहिशन बदगुनो फाहिशन तफिस्क फुजूर खबर बयान का वाले तभी कानून बयान का वला मुतफहिशन बाद इंसान बदगुनी को तकल्लुम तवज्जह न करा शे शुरू की لا خلق الخير صفات ini mungkar kala lazim no ala hadith hadan saywa jama ja fil la'nati la'nat satawi la'nat liwali tawi macam tu jahat tawi pata ila Allah la'nati no ibad an rahmatillah to ji kalaka ibad to bari ulama ittifaq le che ويقوم من حيث القوم في هناك مستحيل على فعل الشيء وظالمين للعنتي وسارقين للعنتي وكافران للعنتي ويهود للعنتي وإسرائيل للعنتي بالكل ويلشي أو بمعين ويلشي كلام وجبني تبنى ولی اخلاق رحمت نہ لگے تاکہ سبب لگی کا عاقبت خدا سے کی او کمر دی او ساری دن مرد مولانت نہ سبب لگی کا خاتمے لیکن علماء کی امرے اتا سبب لگی خاتمے پا کفر دا یا امر کی دانا دیر غلط عقائد مروجی پتہ لگی کہ خاتمے پا بیا ویلی شی ابلیس بعد لعنت ابو جهل هامان عتبہ شیبہ ابو جهل دور پسے شمالانا وبه قال حدثنا محمد بن مسدد قال حدثنا عبد الرحمن بن مهدي قال حدثنا هشام بن قتادة عن حسن عن سورة بن جندب رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تناموا برحمة الله ولا برزقه ولا بالنار کہ بدل اخلاق لعنت دیوی ولی مال توي خطر في الدروي او كتب الله قبل دي رسول قبل دي بعد وقت اخر میں تیار کرتا جو قوم من حيث القوم ولا بغضبه الى الله غضب پتا ہے اخلاق غضبی ولی مسلمان غضب ہے دادرای او سبب ہے کہ خدا پاک کو ہدایت اور نصیب کلا بنا کہ خدا اور تبولا نام ما ہے خدا جنت تبولا یا اور تدلی تا سبب ہے کہ ہم کو معین و فاطمہ کو فرمائی میں گاوی شی شرع وفي قال عن ابن عباس ما في هريرة وابن عمر وعن حسين رضي الله عنه هذا حديث حسن وصحيح وبه قال حدثنا محمد بن يحيى الازدي البصري قال حدثنا محمد بن سابق بن اسرائيل عن ابي ابراهيم عن عبد الله رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ليس المؤمن كامل القرآن قرآن ستوي محل
خلق کے در وباسی عیابا فی الناس دچا پا نصب کے دچا پا مال کے دچا پا عزت کے دچا پا دین کے تاثرہ مومن کامل لنے یا جار الناس جب منزلت المعلوم ولا لعانا جبتر وخیرے گئی خیرات پا خیودت کے دخلی نوزی رسالی مجبور دے سیغت مبالا لے روڑا خیودت انسان توعان کنو انسان دا غدر نمرکب دے خامقاو دی توعان کے لئے رجاتی گئی لعن مبالغة خیودت لعنت وی خیر دے کتبت دے عادتی وللفاحش فاحش فاحش قبری کی دے مناسبت وللبدیون بے حیاء بدی مانا بے حیاء کیا بدے هذا حديث حسن قريب وقالوا يا عبد الله رضي الله عنه من غير هذا الوجه وبه قال حدثنا زيد بن الطويل البصري قال حدثنا بشر بن عمر قال حدثنا ابن يزيد قتادة بن بلال يزيد عن ابن عباس رضي الله عنه قال ان رجلا على ابن النبي صلى الله عليه وسلم قیامت کوا دا مقید کوٹی کے زبط بہتا دشا بدی دا ثانیہ بعد دشا پا عمل کرے گی دا ہوتا ہے لاتا بدو دا معمول دے نسبت اشیاء غیر اختیاری ہوتا قیدہ ہوا یا نسبت اشیاء غیر اختیاری ہوتا موجد و خالق کا نسبت دی وَإِنَّهُ مَنْ لَعَنَ شَيْئًا اور اہلی لعنت بدلا جیتے بتائے انسان تا خیرہ وقارا دیر خلق کو یہ افراد کی خیری ہے بس خیری اثر گلا نو فکر مکا وقتا کسی نقصان نہیں نو دا اغل لعنت باغور دی اگر خدای رحمت رحمت نہ لے کے تو مسلمان بڑے کم دے رحمت نہ لے کے ظالما اور مسیح کا هذا حديث قريب لا نعلم واحد اسنده غير بشر بن عمر ما جاء في تعليم النسب تعلم النسب جو دوست رسا و صلاح ملاقات في نسب استقا الگ اسسوں کی رقم دے بخوشحال شي جزے واحد دا زمان نسب تقوس گئی زمان قوم تقوس گئی اور مسیح کا ابھی قال حدثنا احمد بن محمد قال حدثنا عبد الله بن مبارك عن الملك بن عيسى الثقفي عن يزيد بن الفقاد عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال تعلمون صالحكم ما تسلمون ما قدرت تقاسم في الخير ولے کہ نسبنا دلیل سبب ہے پیجے دیر خلق امامات جو دا نکدا امامات جو دا پر نسبنا دلیل پیجے کیا دستک ہے والمسيحة رسول النبي فكسر الرحيم محبة فكسر بسريع محبة سبب دين الباء اور دین پیدا کی گئی اور مسرات فی المال ماشاءاللہ سبب در روائی نماز اقدامات جاتے چلے رہے میں کہ تمال لگے نو خدای بداقی بدل در گئی اور منصاب فی الاثر نیسے تاخیر تا ہوئی عمر اللہ دیا گئی مسئلے رہے میں تمہیں کٹے پھیلی اور مسیح کا هذا حديث قريب من الوجه ومعنى قوله ما سألتم بالذي عن في زيادة بن عمر لما جاء في دعوة الأخلاقي بظهر مراد دینی رو مراد بظهر الغیب کشی شاہ محمد آئے کشی شاہ کے اخلاص لی محابہ کو خلقہ جاتا دعا ہے اذا بالکل غائب ہوتا دعا کے یہ مخلص تھے شابتے وبه قال حدثنا عبد محمد قال حدثنا ابي بن سفيان عبد الرحمن بن زياد بن عبد الله بن يزيد عن عبد الله بن عمرو رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال ما دعوة الأسرع لا دعاء غير ذل قبل يدل صلاة دعاء غائب غائب ما وجد الدوي شبه هذا حديث قريب لا نعرفه إلا من هذا الوجه والكريم يضاف في الحديث إذا إفريقي عبد الرحمن بن زياد بن عمرو إفريقي ضعيف دي شبه باب ما جاء في الشتم وشرف كان ذلك هذا قول سر تعلق دري سامر وخور جنوبة كما يشتم والبسيشة وبه قال حدثنا ابو داود قال حدثنا عبد العزيز بن محمد عن علي بن الرحمن عن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال المستبع لما قال قال الباري وجه جواب تكنزل بما قال الذي قال دعوة كم كنزل وعلى الباري وباله على الباري منهما ولسبب قوم جاشورو پڑیا جرت مردود تعدانی کریو کا اغوت صرف مور یاد کا او د مور او خور او قوم یاد کا بیا اغم و باجو کی شورا او خود د گنا بیا زیادہ شوا شرح في الغالي عن سعد بن مسعود وعبد الله بن مغفر رضي الله عنه هذا حديث حسن صحيح وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا ابو داود الحقري عن سفيان عن زياد بن علاء قال سمعت المغيرة بن شعبة رضي الله عنه يقول قال رسول الله صلى الله عليه وسلم قال وتؤذن الاحياء اوله اگر تبر بے داغا کا شکم جمعی وارثان دے بخفر کے او وقت کوئی ہے اوے بندے کے راضی چنتا تبری بر بے تاہو اصف اللہ تعالی سے دے خدای پیش دے لیکن علماء بھی کہ اسری باطل اعمال عقائد بدعات مروجی نو دا اگر کاذب بلکے خدا اوصاف قبیحہ خلق طویل سے اذا عقائد باطلو اعمال سیئہ او بدعات خلق زان ساتي وقد اختلف اصحاب سفيان في هذا الحديث فروى بعض من روايات الحنبلي وروى بعض عن سفيان عن
عروة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم نحوه. وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا وكيع قال حدثنا سفيان عن سفيان أبي وائل عن عبد الله رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم سباب المسلم فسوق وجنان. الله طاعتنا وقت فسق خروج توي. الله طاعتنا وقت جنان يوقع وقتال كفر ما معنى كده مزيل الكفر. يا ده شوف مستحيل محمول جلاه مرد التا حلال كاري وكافر شوي يا كفران ده نعمت ضرور ولاد نعمتنا شكري وكلا يا تغليل بعد محمول بزاجر وتغليل وشبه. قال زبير قلت له وإن أنت سمعت من عبد الله رضي الله عنه أخبرنا ما لا حديث حسن صحيح فأما جاء في قول المعروف. وبه قال حدثنا علي بن حجر قال حدثنا علي بن عبد الرحمن بن سابت وعن بن سعد علي رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم في الجنة غرفة ترى ما بكل أو شيش محل بي لن دفار أو بارد لننا فقام أعرابي فقال من يا رسول الله صلى الله عليه وسلم فقال من أطاب الكلام وكيل خبرك استغنى أدام الطعام أدام الصيام أدام ذلك هميشه پر لبزين سي أغينا ما نشوه صيام داودي اور دروجه اور اسکوجا مثلا نا وصلى بالليل والناس نيام. دیکھیں اخلاص دیر دے ریا پکی نشتا تخوب اہم ٹیم دے اللہ لا عبادت لول تو شبا. هذا حديث غريب لا نعرفه الا من حديث عبد الرحمن بن اسحاق فاما جاء في فضل المملوك الصالحين. وبه قال حدثنا ابن ابي عمر قال حدثنا سفيان بن ابي صالح ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال نعم ما نعم شيخ دیر خص ہوئی دا یو کس دا خلق دارے اذا اللہ رب تخبر رب تعالی ادارے تصویر ويؤدي حق سيده في مملوك دير نشو الى هو جلال دير وقت اجر ورقي قال كعب صدق الله ورسوله تاسي تاكيدا وشبا. وفي القاية عن ابي موسى بن عمر رضي الله عنه قال حديث حسن صحيح. وبه قال حدثنا ابو قرين قال حدثنا وكيع عن سفيان عن ابي يقظان حدثنا عن ابن عمر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم وثلاثة على كفار او كوزبان دمشقو پڑیری بناس دمشقو پا کرسے دیرے دمشقا کی یہ خدا سے کرسے نا سے جمشق بھئی خوشبوئی با گئی اسم مولانا سفتا سے تسبیح خرسی کی بازار کی جدا خوشبوئی تسبیح خرسی دا سندل جلر کی تسبیح خرسی کی حالکہ دا زعفران نا تسبیح جوڑی شوی بھی حالکہ دا مالدار خلق کھڑی خوشبوئی گئی و دا مشقو دا ڈیری نا با کرسے جوڑی ورا حکومان کم پر رسول اللہ وآلہ وقیامت دا قیامت سمر ستر وقت الله تعالى رسول الله وعبد أدى حقا لا يحق مواليه ورجل أما قوما وهم به يرزقون وده نيكيان وجب خلق رازي دامان نور تفصيل بكتاب الصلاة كرازي ورجل ينادي بالصلوات الخمس بانوي في كل يوم وليلة ده طولو كار قرار دي ومتعدي عمل دي شبا. هذا حديث حسن غريب لا أعرف إلا من حديث سفيان وابو اليقظان اسمه وصفات بن قيس باب ما جاء في معاشرة الناس. وبه قال حدثنا مفتاح قال حدثنا عبد الرحمن بن مهدي قال حدثنا سفيان حبيب بن ابي ثابت عن ابن ابي شبيب عن ابي سلمة رضي الله عنه قال قال لي رسول الله صلى الله عليه وسلم اتق الله حيث ما كنت تزال له وخلق لا تجد خلق محي قلنا كده خلنا يريني ليكي اولاد لنشي يا حيث ما كنت كبني عمل تلك يوم بتكليفون کے دعا کے واتبع السيئة منافس نیکیوں کا کچا سر دے بدو کل در وسر احسان کا اور گناہ دے کا فوراً منذ کا نیکیوں کا صدقہ کا تمحو محایمحو محو بکی نیکی دی گناہ لنا وخالق الناس خلق سر قیو کا بخلق حسن خلق حسن فخوی سوک فقا فقا ودرجات مرد سوا اور پسیشا. وفي الباب عن ابي هريره رضي الله عنه هذا حديث حسن صحيح. وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا ابو احمد بن عامر سفيان الحبيب بهذا الاسناد قال محمود قال حدثنا وكيع سفيان الحبيب بن ابي ثابت عن ابن ابي شبيب عن معاذ بن جبل رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم نحوه قال محمود وصحيح حديث ابي سلمة رضي الله عنه. معاذ بن جبلنا دار ابو ذر حديث مضبوط تجمع کے دیر جان باب ما جاء في سنة السوء خراب گمان بچا مکا وہ مسلمان خود گمان بہر مسلمان کا لا شیطان وسوسے چاہیے خدا سے ایمان عمل مکا وہاں. وبه قال حدثنا ابن ابي عمر قال حدثنا سفيان عن ابي سنان قال عن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال اياكم والسنه والنسود والمراتب ترجمة الباب کے رسول بدگمانی نیک گمان مخالف فإن الظن أكذب الحديث ولے اکثر ہر دوی کے واقع سر مطابق نہیں ریو سڑی کی بغلطی نہیں دوی بدگمانی کے واقع سر مطابق کر رہے انہوں نے کہنا
शाबाश هذا حديث حسن صحيح سمعت عبد بن حميد يقول عن بعض اصحاب سفيان قال سفيان اصلا الظن اسمه والظن اسم والظن ليس باسم اما الظن الذي هو فالظن يظن ظنا ويتكلم به لا او واقع المطابق نيك ويبدماني واما الظن الذي ليس باسم فالذي يظن غير اختياري ذات بدماني راشي وجاءت نبي شیطان کو وسوسه دي کو چاہتا ہو نہ خدا بھی گناہ نہ تھا سہل اختیار نہ بار دے ہاں فما جاء في الصحيح بس بكم صلى الله تعالى على سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين